Bien, يعطيها الصحة. Merci. Oui, elle était superbe. Tout simplement. طيارة. Il faut remercier cette Trabelsi. Ouais, C'est une très exactement. bonne idée. نقول لك. شقاولك؟ شو اللي قوي؟ C'était bien passé. Excellent. Excellent. Elle est douée, cette fille. تبارك الله عليك. برشا ضمان برشا ضمان. L'organisation, ça va? C'est bon. C'est bon. Extra, extra. Vraiment, c'est une pièce très intéressante. ضحكنا برشا وفات avec une note avec beaucoup d'émotion في الآخر. Bien sûr, ça reflète la situation actuelle. Elle a parlé politique, mais avec un humour vraiment très léger. تبارك الله عليها. والله l'organisation طياره، عجبتني المسرحيه، ال contexte تاع المسرحيه طياره. Surtout حكيت علينا برشا، surtout حكيت عن سي زاد وجبت لنا احنا exceptionnellement. Bravo, bravo وجيهه، sincèrement on a adoré. Ce genre de spectacle dans un espace comme Suprême? والله c'est bien، حاجه باهيه مزيانه، c'est bien organisé. من اول ما دخلنا on était bien accueillis, ça va. Merci. كل شيء باهي، انا مش نموت نحب نجي للمسرحيه نتاعها او سهر نجي نتفرج، هي باهي. C'était bien passé. حتى l'espace باهي. يعطيك الصحة. Madame Wajia Jandoubi, يعطيها الصحة, elle a très bien le spectacle تعدى بالكدا بالكدا بالكدا، حكيت على وضع البلاد بالكدا، يعطيها الصحة. On s'est bien amusé. أنا فرحان ياسر اللي فضاءات يعني في اللاك كما لايك فوروم يعني تبدل الاستراتيجية بتاعها وتخدم عروض ثقافية وتستقطب الجمهور، فهمتني، مش كان يعني التجاري ولا ال consommation، زاد la consommation يعني نتاع الثقافة، نتاع الفن المسرحي، نتاع العروض كما هكا، فهمتني. هذا هام جدا يعني، ويخلي يعني يعطي روح أخرى و dimension أخرى للصالة. تتأقلم الصالة يعني كفضاء، يخرج من فضاء مثلا نتاع عرس ولا نتاع لمة وكذا، يولي فضاء ثقافي، والناس اللي تخدم يعني هنا تركح الأمور باش يعني نعديو فرجة باهية للجمهور. ما أنا فرحانة برشا برشا ساعة اللي l'espace جاب ال théâtre ليه، خاطر احنا déjà عندنا مشكلة تاع espace في تونس، donc يعطي صحة سي طرابلسي اللي حل الباب هذايا les artistes و les conditions de travail، bon رغم l'exigence نتاعنا نحن الكل تعاون معنا ويعطيه الصحة، وإن شاء الله نعاودوا نخدموا عرض آخر، علاش لا، ويعاودوا العباد يجيونا ويستانسوا بال espace هذايا، فيه المسرح وفيه علاش لا يولي espace زاد culturel، c'est très important بالنسبة راهو للعباد. و merci beaucoup. Merci.